سلام كبرات تخاتلتي نلومي 23 حدار أبستدالو وزيناتات منستر وصاي قدايات حبرات منقصات أمريكا أنتوني بلينكن مس قدامي منستر إثيوبيا أبي أحمد زقبر الركب بزملكت وصي زل حبريتا حبرات منقصات أمريكا بزدالو وتأخيبا هاجرات أفريقيا إيرترا خيتعدمت مترافا مقلاصو أبي إثيوبيا بزحت تصباي رديت زخون حزبي لعلي 21 مليون بصح مهلاو محبارون أب هندي قوالم زقتلو ولدي أب تحت قيد آتيوم مهلاو مقلاصون زدقال لك خونيو أبزا channel دمان وتر تخاتلتن مخان سبسكرايب كتقبرون نتاني دول ملكت كتوقون بخبر يعدمكم منستر قدايات وصاي حبرات منقصات أمريكا أنتوني بلينكن بزعبتي بقرب أوان أبدو أفريقيا بريتوريان أب نيروبي كينيان زتبصحه نيسمع سلامة ملكيتو مس قداي منستر إثيوبيا أبي أحمد كم استزرربت حبيرو أنتوني بلينكن أبناي محبراو قصات إنترنت حساباتو زرقحو أبزل الصحف مس قداي منستر إثيوبيا أبي أحمد أب زكايد الزرب أب سمين إثيوبيا نبار السلام نممصا اتقجت نمقراص استبصح سمع بهزص أم تكبارو كم زتي غليصو حبرات منقصات أمريكا أب سمين إثيوبيا بفلاي دما أب تجراي تصنحه ناكلت عمد كوينات نمقراص أمانكو فدرالاو منقستن تجراين بمرحنة حبرات أفريقيا أب سمع نمبصح أقداس تراكم ستتصاوتت ينقر بصحفة قدامي منستر يخون منقست إثيوبيا بزعبتي مس أنتوني بلينكن تغير زول زتجن ذهب مجلس يلن أتي بمنستر وصاي قدايات أمريكا زوص مجلسي أب سمين إثيوبيا سلام مسرات زقبر زول عرتات بزملكت أمانكو قدامي منستر إثيوبيا منستر وصاي قدايات أمريكان زتكم استجبري هرقاقيصو أبتي زتجبر زتقا أنتوني بلينكن منقسي إثيوبيا درت ألبو سبعو حجزنا بتجراين قرابة التكللات أمحران عفارن كبتصح زقبر زول عرتات كودما مسارتها أقلقلوت نمجمر زقبر زلو فتنتات أفلت هيبو بجكازي أبتركب صحفة قدايات وصاي أمريكا أنتوني بلينكن كلهم ناي وصاي حيلتات كابي إثيوبيا كوصن مفتاحات صور حيلتات تجراي حويسو تكبر تسمع أقداسنتو أسميرلو منستر وصاي قدايات أمريكا هاجرو أبتحت تصل حبرات أفريقيا زكايد مسرح سلام كم تدقف دقيمو أرقاقيصو دحرتي أبتجراي استفدت كوينات حدا كابتم اتقونصي بزتن مفتاح صعر زنبرو اكلات زخونت امريكا نتقداي بقربا زكاتتل فلوي لوخنا بقرن افريقيا سديدايا ابز حلف سمون حدا لعلواي بعد سلطان منقست امريكا هاجرو ابت خباب السلام نمفطر حيال دليت كم زلوا بمغلاص امريكا نتيا منغو منقست اثيوبيان تግራይን ዝተበጽሐ ስምዕ ዝዕንቅፍ ዝኾነ ይኹን አካል حيال እገዳ ከም ትገብር አጠንቅቆን ይርዮ በመንጎኘት ሕብረት አፍሪካ ዝተገብረ ስምዕ ስዒቡ ግርጭታት ደው ከም ዝበለ ካብ ዝተፈላለዩ ወገናት ዝተረኸበ ሓበሬታ ዘመልክት ኮይኑ تكالات رديد ما سبقوا حجز نبتجري يأتوا كم زلوا يزقلاص بتوسخي من قصة إثيوبيا حجز بزبلة أن سلوت نمكبر أبزوريا داق مهنس الزعنوة مسرة المعتن استغارت مسرتها أقلقلوتاتن داق من مجمر نتفتات يكايد كم زلوا أفلي طلع بريتوريا دو أفريقيا منك فدرلاو من قصة إثيوبيا تجرين أبستخيد الزته تنخلت عمز أن حد ما وكينات نمقراص التغينات نحوار خبكع درت ألبو سبقوا حجز كواب مسرتها أقلقلوتات كجمر كمون حيلتها تجري عتق فتحو أبسم معتبر كم زنبر يذكر حبرات منقصات أمريكا مس أفريقيا زأمثلت أقداسيت بوليتيكاوي توسعت بمتحبر علمه بدهوتات نمقطام أقداس كوينو كم زرقة فلي أمخاري بريزيدنت حبرات منقصات أمريكا جو بايدن زخونة دانا بانكس قليتو زي فلي أمخاري بريزيدنت أمريكا جو بايدن زخونة دانا بانكس نزي مجلس ذهبه كبزمت 10 سلسته كسب 10 حموشة تحساس واشنطن أمريكا بزكاد وعلى مرحة أفريقيا أمريكان بزملكت غازيت أو مجلس أبزهبل وانيو نسوا مجلسيو أمونغو أمريكان هجرات أفريقيا زقبر حيال شركنت نحبراو قدامنتاتنا نمعوات ازيو اقداسيو متحبار منقست امريكا مس مرحت افريقيا كومدما سيفيلاويان محبرات كوبانياتات ابالات دياسبوران دق انستيون متحبار نايز زمن بدوتات نمقطام اقداس مخوانو بريزيدنت جو بايدن كم زامن اذا اما خارج ليصلا اتي امونغو امريكان افريقان زقبر محزنت دما زلاقي وحسنت مغبك هلو محيال سرعات طعنا ملسن كلمه ولوطي هنصد دلدل نخل زحقف عالمو قطبه كومدما محيال ديمقراطياويان تكالات كم زغلغل اسميرلو علما نيتو على افريقيا علماوي تواسعيت مخانا مصاي نيتا هاغور طراي زيكونه علمون كتقرص مخانا كم مفلاط زتبغس يكبلون اذا امخار ناي جو بايدن زخونه دانا بانكس غليصلا امخار جو بايدن دانا بانكس افريقيا حنت كابتن بقلطف ناي حزب عبيات زريا زلوان زعبه ناي ناص نقد كباب زلوان يدحر مبال اتي زغبر ركب او وسنت عالم لخاو بدهوتات يخون زباو قدامنتات مزرب نحبراو قدامنتاتنا دما بحق ابزغول لحن زحيلن منقدي بخمين واسا ابتو
ዋዕላ ክዛተየሉ ምዃኑ እዚ ኣማኻሪ ኣገሊጹ ብመሰረት እዚ ኣማኻሪ ናይ ጆ ባይደን ኣብታ ኣሜሪካ ምስ ሃገራት ኣፍሪቃ እትገብሮ ርክብ ድሮ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ ኣፍሪቃ ካብተን 54 ልኡላውያን ሃገራት ናይ 49 ሃገራት መራሕቲ ዕድመ ተገይርሎም ከም ዘሎ ክገልጽ እንከሎ ኤርትራ ድማ ሓንቲ ካብተን ዘይተዓደመ ሃገራት ምዃና ተገሊጹሎ ብጀካ ኤርትራ ኣብዛ ኣኼባ ዘይተዓደማ ቡርኪና ፋሶ ጊኒ ኮናክሪ ሱዳንን ማልን ኮይነን እዘን ሃገራት ከዓ ብሰንኪቲ ኣብ ሃገራተን ዝተኻየደ ዕልዋ መንግስትየን ብኣሜሪካ ከይተዓደማ ተሪፈን ዘለዋ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብዛ ኣኼባ ንኤርትራ ዘይዓደመትሉ ምክንያት ዘይተገለጸ እኳ እንተኾነ ሓንቲ ስዊስ ኢንፎ ትበሃል ማዕከን ጸብጺባቶ ከም ዘላ ግና እቲ ምክንያት ሕብራት መንግስታት ኣሜሪካ ምስ ኤርትራ ዝኾነ ይኹን ዲፕሎማስያዊ ዝምድና ዘይብላ ብምዃኑ ከም ዘይዓደመታ ተገሊጹ ዘሎ እዚ ዋዕላ ሃገራት ኣፍሪቃን ሕብራት መንግስታት ኣሜሪካን ድሕርቲ ኣብ 2014 ኣብ ግዜ መሪሕነት ባራክ ኦባማ ምክያዱ ሕጂ ንመጀመርታ ግዜ ይክከድ እዚ ኣኼባ ከዓ ሚኒስትር ወጻኢ ጉዳያት ኣሜሪካ አንቶኒ ብሊንከን ቻይናን ሩስያን ኣብታ ኣህጉር ጽልወና ኣብ ዘደልደላሉ ዘለዋ እዋን ዓብይ ጂኦፖለቲካዊ ለውጢ ኢሉ ዝቆጽሮ ኣብ ዝሓለፈ ወርሒ ነሓሰ ኣብ ደቡብ ኣፍሪቃ ሃገሩ ኣብ ሃገራት ትሕተ ሰሃራ ኣፍሪቃ ክትክተሎ ትደሊ ዘላ እስትራቴጂ ድሕሪ ምቕራብ እዩ እዚ ሓድሽ እስትራቴጂ ሕብራት መንግስታት ኣሜሪካ ኣብ 4 ኣዕኑድ ዝተመስረተ ኮይኑ እሶም ድማ ምሕላው ልኡላውነትን ናጽነትን ሃገራት ኣፍሪቃ ምድንፋዕ ዴሞክራሲ ቆጠባዊ ሕውየት ካብ ለበዳ ኮሮና ቫይረስን ምትዕጻፍ እቲ ኣህጉር ኣብ ቅልውላው ኩነታት ኣየርን እዮም ኣብ ኢትዮጵያ ን21.2 ሚልዮን ህዝቢ ረድኤት ይዕደል ከም ዘሎ ኮሚሽን ህጹጽ ሓደጋት ሃገር ኣፍሊጡ እቲ 16 ሚልዮን ህዝቢ ብድርቂ ዝተጠቕዐ ምዃኑ ክስመረሉ እንከሎ 4.6 ሚልዮን ድማ ካብ መነባብሮኦም ዝተፈናቐሉ እዮም ተባሂሉ መንግስቲ ነቶም 9.4 ሚልዮን ዜጋታት ረድኤት ክቕርብ እንከሎ እቶም ዝበዝሑ ግና ካብ ለገስቲ ኣካላት ብዝተረኽበ ሓገዝ ይእለዩ ምህላዎም እቲ ኮሚሽን ብ17 ሕዳር ኣብ ዘውፅኦ ወቕታዊ ጸብጻብ ኣነጺሩ ኣብ ኢትዮጵያ ብጀካቲ ምስ ክሊማታት ሒዙ ዝተኸስተ ድርቂ ኣብ ኩሉ ኩርናዓት ተጎግጭታቱን ሚልዮናት ኣፈናቂሉን ተጸባይቲ ረድኤት ከም ዝኾኑን ይገይሩ ብፍላይ ኣብ ሰሜናዊ ክፋል እቲ ሃገር ንክልላት ትግራይ ኣምሓራን ዓፋርን ዝጸለወ ካልኣይ ዓመቱ ዘቑፀረ ኩናት ሓደ ካብ ቀንዲ ምኽንያታት ናይቲ ኣብቲ ሃገር ተኸሲቱ ዘሎ ከቢድ ሰብኣዊ ቅልውላው ምዃኑ ይግለጽ ኣብ ትግራይ ጥራይ ልዕሊ 1.5 ሚልዮን ህዝቢ ብሰንኪ ኩናት ክፈናቐል እንከሎ ኣስታት 5 ሚልዮን ህዝቢ ድማ ተጸባይ ረድኤት ኮይኑ ምህላው ይዝግለጽ ኣብ ርእሲ እዚ በብእዋኑ ካብ ስዑድ ዓረብ ዝተመልሱ ኣስታት 71,000 ኢትዮጵያውያን ኣብ ግዜያዊ መጽንሒ ተዓቂቦም ተጸበይቲ ረድኤት ኮይኖም ምህላዎም ኣብ ጸብጻቡ ኣስፊሩሎ ኣብ ኢትዮጵያ ኣብዚ እዋን እዚ ረድኤት ናይ ዝጽበብ ብዙሕ ህዝቢ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ዘተሓሳሰበ ኮሚሽን ህጹጽ ሓደጋ መንግስቲ ነዚ ዝቕጽል 2 ኣዋርሕ ን8.8 ሚልዮን ህዝቢ ንምሕጋዝ 6 ቢልዮን ብር ቀሪቦ ምህላው ኣፍሊጡ እንተኾነ እቲ ሓገዝ ዝተማልአ ክኸውን ተወሰኸ 13 ቢልዮን ብር ከም ዘድልዮ ኣገንዚቡሎ እቲ ኮሚሽን ኣቕሪቦ ብዘሎ ጸብጻብ መሰረት 110 ሚልዮን ካብ ዝግመት ብዙሕ ህዝቢ ኢትዮጵያ እቲ 19.2 ሚእታዊ ተጸባይ ረድኤት ኮይኑ ምህላው ይዝገለጽ ፖሊስ ሃገር ህንዲ ንሓንቲ መንእሰይ ቀቲሎም ሬሳ ኣብ ጥቓ ጽርግያ ደርብዮም ዝበሎም ወለዲ ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዘእተው ተገሊጹ ሬሳ እታ ጓል ኣንስተይቲ ብዓርቢ ኣብ ሰሜናዊ ግዝኣት ኡታር ፕራዳሽ ኣብ ጥቓ ከተማ ማቱራ ብፕላስቲክ ተጠቕሊሉ ኣብ ውሽጢ ሓደ ቀይሕ ባልጃ ተረኺቡ እቶም ተኸሰስቲ ኣቦ ተገዳይ ኑቲሽ ኩማር ያደቭን ኣዲኣ ብራጃባላን ክኾኑ እንከለዉ ብዛዕባ እቲ ጉዳይ ክሳብ ሕጂ ዝውሃቦ ርኢቶ የለን ፖሊስ ነቲ ጉዳይ ቅትለት ክብሪ ክኸውን ይኽእል ብዝብል ጥርጣረ ምርመራ የካይድ ከም ዘሎ ይገልጽ ቅትለት ክብሪ ወይ ድማ ኣብ ልዕለቶም ዘመና ዝጸንሐ ልምድታት ዝሰበሩ ተባሂሎም ዝግመቱ ሰባት ዝፍጸም ገበናት ኣብ ህንዲ ብቐጻሊ ዘጋጥም ከም ዝኾነ ጸብጻባት ይሕብሩ እቶም ግዳያት ብቐንዱ ካብ ዓሌቶም ወጻኢ ወይ ድማ ካብ ውሽጢ ንኡስ ዓሌቶም ምዝርከብ ሰብ ኣብ ፍቕሪ ዝወድቁ ወይ ድማ ኣንጻር ድሌት ስድራቤቶም ዝምርዓው መንእሰያት ደቂ ተባዕትዮን ደቂ ኣንስትዮን እዮም እታ ኣዩሽ ቻውደር ዝተባሃለት ግዳይ ኣብ ኒው ዴልሂ ኣብ ዝርከብ ናይ ብሕቲ ኮሌጅ ትመሃር ከም ዝነበረት ፖሊስ ገሊጹሎ ፖሊስ ተመልሶኒ ኣብ ዝሃቦ ዝርዝር ጋዜጣዊ መግለጺ ኣቦታ ጓል 22 ዓመት መንእሰይ ምስ ካልእ ዓሌት ብዝገበረቶ حدار دحر متجقجق بعشرة شوعات حدار كم زقتلا يخصص بتوسخة ولد نتريسا أبسان تعشقهم بليتي أب تقاد سرقيا كم زدربيو بوليس أب زقربا كسي تغيس الله نحجز تدالو الزيناتات إزينيرو بكالك سبن الرغب سلام نعخم